یا شفیع الورا سرور انبیاء ناگنہگار امت پریشان رے کر توجہ غلاما خیر البشر دور حاضر امت پریشان رے یا شفیع الورا سرور انبیاء ناگنہگار امت پریشان رے کر توجہ غلاما خیر البشر دور حاضر امت پریشان رے یا نبی ساخت وقت ہر دا زمان ہر ہورا شہر چی فریاد و فغان یا نبی ساخت وقت ہر دا زمان ہر ہورا شہر چی فریاد و فغان قتل و جنگ و جدال و نفاقت رے دا فسادان امت پریشان رے قتل و جنگ و جدال و نفاقت ہے دا فسادان امت پریشان رے پن مسلمان کارے ہر کفر نا ہیچو خیال بفق ہوستی دیننا پن مسلمان کارے ہر کفر نا ہیچو خیال بفق ہوستی دیننا ظلمنا تاریکی تھی ہر کلنا وقتنا ظلم امت پریشان رے ظلمنا تاریکی تھی ہر کلنا وقتنا ظلم امت پریشان رے یا شفیع الورا سرور انبیاء ناگنہگار امت پریشان رے تمردود فساد ظاہر عام کرے ہر طرف مسلم ہو دینان مر کرے شیطان مردود فساد ظاہر عام کرے ہر طرف مسلم ہو دینان مر کرے مختلف فرقہ دادی نتی جوڑ مس اندغم تان امت پریشان رے مختلف فرقہ دادی
پریشان رے نے نبینا محبت دا سلی سست چی نے ولی تا ہدب دا سلی سست چی نے نبینا محبت دا سلی سست چی نے ولی تا ہدب دا سلی سست چی دشمنی اولیاء تا سریام کرے دائی تابان امت پریشان رے دشمنی اولیاء تا سریام کرے دائی تابان امت پریشان رے دادوائی ساجز ناردم ارے دین و اسلام ہر دم سلامت مرے دادوائی ساجز ناردم ارے دین و اسلام ہر دم سلامت مرے برکت دین و اسلام و قرآن نا ایمان امت نہ ہر دم سلامت مرے برکت دین و اسلام و قرآن نا ایمان امت نہ ہر دم سلامت مرے یا شفیع الورا سرور انبیاء نا گنہگار امت پریشان رے کر توجہ غلاما تخیر البشر دور حاضر دا امت پریشان رے